أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. والصلاة والسلام على رسول الله وآله وأصحابه ومن والاه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ھۆرمەتلىك ساۋاقداشلار، بۈگۈن يەنە ئاللاھنىڭ پەزلى رەھمىتى بىلەن ھەر بىرسىڭىزلەر بىلەن ئۇچرىشىپ ئولتۇرۇپتىمىز. دەرسىمىزنى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئالدى بىلەن داۋام ئەتكىلى نېسىپ قىلسۇن. بۈگۈنكى دەرسىمىز ئالدىنقى تەۋھىد دەرسى، ئىمان دەرسلىرىنىڭ داۋامى بولۇپ، بۇ دەرستە تۆتىنچى، الإيمان بالله وبالرسول عليهم السلام دېگەن يەردىن باشلايمىز. يۇقىرىدىكى دەرسىمىزدە، ئۈچىنچى دەرسىمىزدە ئاللاھ تائالانىڭ كىتابلىرىغا ئىشىنىش ھەققىدە توختالغان. بۈگۈن ئاللاھقا ئىشىنىش ۋە ئاللاھ تەرىپىدىن ئەۋەتىلگەن پەيغەمبەرلەرگە ئىشىنىش دېگەن ھەققىدە توختىلىمىز. پەيغەمبەرلەرگە ئىشىنىش ئەقىدىنىڭ ئاساسىي رۇكنىلىرىدىن بىر رۇكنىدۇر. يەنى ئىسلام ئەقىدىسىنىڭ يىلتىزى، ھولى ۋە تۈگرىكىدىن بىرى بولۇپ، بۇ پەيغەمبەرلەرگە ئىشەنمەي، پەيغەمبەرلەرنى تەستىقلىماي، پەيغەمبەرلەرنىڭ ھەق پەيغەمبەر ئىكەنلىكىنى ئېتىراپ قىلماي، ئىسلام ئەقىدىسى توغرا ئەقىدە بولمايدۇ ۋە ئىسلام ئەقىدىسى ئاللاھ تائالا تەرىپىدىن قەبۇل قىلىنغان ئەقىدىلەر قاتارىغا كىرمەيدۇ. پەيغەمبەرلەرگە ئىشىنىش ئەقىدىنىڭ يىلتىزلىرىدىن، ھوللىرىدىن بىر يىلتىزدۇر. شۇنىڭغا ئاساسەن، ئىنسانغا لازىم ئاللاھ تائالانىڭ پەيغەمبەرلىرىنىڭ ھەممىسىگە ئىشىنىش لازىم. ئۇ پەيغەمبەرلەرنىڭ ئارىسىنى بىرگە ئىشىنىش، بىرگە ئىشەنمەسلىك، بىرنى ئېتىراپ قىلىش، بىرنى ئېتىراپ قىلماسلىق بىلەن ئايرىۋەتمەي. پۈتۈن پەيغەمبەرلەرنى، ئاللاھ تائالا تەرىپىدىن ئەۋەتىلگەن پەيغەمبەرلەرنىڭ ئىسمى دېيىلگىنى بولسا ئىسمىنى تۇتۇپ تۇرۇپ، نامى دېيىلگىنى بولسا نامىنى تۇتۇپ تۇرۇپ، ئەگەر ئىسمى، نامى دېيىلمىگەن بولسا، ئاللاھ تائالا تەرىپىدىن ئەۋەتىلگەن پەيغەمبەر، مەيلى بىز ئۇنى بىلىلى بىلمەيلى، ئاللاھتىن ئەۋەتىلگەن پەيغەمبەر بولسا، ھەممىگە مېنىڭ ئىمانىم بار، ئېتىقادىم بار، تەستىقىم بار دەپ ئىشىنىش، بۇ ئىماننىڭ ئاساسلىق شەرتلىرى ۋە ئاساسلىق ماددىلىرىدىن بىرسى. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا، قولوا آمنا بالله وما أنزل إلينا وما أنزل إلى إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط وما أوتي موسى وعيسى وما أوتي النبيون من ربهم لا نفرق بين أحد منهم ونحن مسلمون دەپ بىزگە ئىماننىڭ شەرتلىرىنى ئۆگەتتى. ۋە ئاللاھ دەيدۇ، دەڭلار سىلەر، ئەي ئىنسانلار، ئەي خالايىقلار، ئاللاھقا ئىشەندۇق ۋە بىزگە چۈشۈرگۈزۈلگەن ئۇلۇغ قۇرئانغا ئىشەندۇق. ئىبراھىم ئەلەيھىسسالامغا چۈشۈرگۈزۈلگەن، ئىسمائىل ئەلەيھىسسالامغا چۈشۈرگۈزۈلگەن، ئىسھاق، يەقۇب ئەلەيھىسسالامغا چۈشۈرگۈزۈلگەن ۋە ئۇنىڭ نەۋرىلىرىگە چۈشۈرگۈزۈلگەن، مۇسا، ئىسا ئەلەيھىسسالامغا بېرىلگەن ۋە پەيغەمبەرلەر ئۆز رەببى تەرىپىدىن بېرىلگەن كىتابلارغا ئىشەندۇق دەڭلار، دەپ ئاللاھ تائالا مانا بىزگە ئىماننىڭ يوللىرىنى تەلىم قىلدى ۋە ئۆگەتتى. دېمەك، بىز ئۆزىمىزگە چۈشۈرگۈزۈلگەن كىتابقا ئىشىنىش بىلەن بىرگە، ئىبراھىم، ئىسمائىل، ئىسھاقتىن ئىبارەت شۇ پەيغەمبەرلەرگە چۈشۈرگۈزۈلگەن كىتابقا ئىشىنىشكە بىز بۇيرۇلدۇق. ئاللاھنىڭ بۇيرۇقى. لا نفرق بين أحد منهم. ئۇ پەيغەمبەرلەردىن ھېچبىرسىنى ئايرىمايتتىمىز، بۆلمەيتتىمىز، پارچىلىمايتتىمىز. بىز ئاللاھقا بويسۇنغۇچى دەڭلار دەپ، ئاللاھ تائالا بىزگە مانا ئىمان بىلەن ئىسلامنى بىللە ئۆگەتتى. ئىمان، ئىسلام ئىككىسى بىر يەردە جۇغلاشقان چاغدا، ئىمان قەلبنىڭ ئەمىلى، ئىسلام ئەزالىرىنىڭ ئەمىلىگە ئايلىنىدۇ. دېمەك، قەلبىمىزدە تەستىقلايمىز، قەلبىمىزدە ئىشىنىمىز، قەلبىمىزدە شۇنىڭ ھەقلىقىنى جەزمەن ئېتىراپ قىلىمىز، ئەمىلىمىزدە شۇنىڭ تەقەززاسى، تەلىپى، ئۆلچىمى بويىچە نېمە ياشايمىز دەڭلار دەپ، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا مانا بۇ يەردە بىزلەرگە ئىماننىڭ ۋە ئەقىدىنىڭ رۇكنىلىرىنى ئۆگىتىپ قويدى. ۋە ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بۇنىڭ، يەنى پەيغەمبەرلەرگە ئىشىنىشنىڭ مۇئمىنلەرنىڭ ئىمانى ئىكەنلىكىنى بايان قىلدى. بىرى بىزگە يۇقىرىدا قولۇ دەڭلار سىلەر دەپ ئۆگەتكەن بولسا، مانا بۇ يەردە مۇئمىنلەرنىڭ ئىمانىنىڭ قانداق بولىدىغانلىقىنى بايان قىلىش، چۈشەندۈرۈش ئارقىلىق ئاللاھ تائالا ئىماننى يەنە بىزگە يورۇتۇپ بەرمەكچى بولدى. ئاللاھ دېدى، پەيغەمبەر، يەنى بۇ يەردىن ھەزرىتى رەسۇلۇللاھنى دېمەكچى، پەيغەمبەر ئۆزىگە رەببى تەرىپىدىن، خوجىسى تەرىپىدىن، خوجىسى تەرىپىدىن، ئىگىسى تەرىپىدىن، پادىشاھى تەرىپىدىن، ھۆكۈمرانى تەرىپىدىن چۈشۈرگۈزۈلگەن نەرسىگە، يەنى قۇرئانغا ئىشەندى ۋە مۇئمىنلارمۇ ئىشەندى. ھەممىسىنىڭ كىتابقا تەستىقى بار، كىتابقا جەزمىيىتى بار، ھەممىسى كىتابقا ئىشىنىدۇ ۋە كىتابنى دەستۇرىمىز، قانۇنىمىز، ھاياتلىق مەنبەسىمىز ۋە بارچە مۇئامىلىلەرنىڭ ھەل قىلىدىغان مىزانىمىز دەپ ئىشەندى دەپ ئاللاھ بايان قىلدى. ھەممىسى ئاللاھقا ئىشەندى، پەيغەمبەرلەرمۇ، كۇللۇن دېگەن كۇللۇن مىنەر رۇسۇل ۋەل مۇئمىنىن. ھەممىسى مۇئمىنلار ۋە پەيغەمبەرلەردىن ئىبارەت. ھەممىسى ئاللاھقا ئىشەندى، مالائىكە، ئاللاھنىڭ پەرىشتىلىرىگە ئىشەندى، كىتابلىرىغا ئىشەندى ۋە پەيغەمبەرلىرىگە ئىشەندى دېگەن ھالىتىدە ھېچكىمنى بۆلمەيمىز ئاللاھنىڭ پەيغەمبەرلىرىدىن دەپ ئاللاھ تائالا مانا مۇئمىنلەرنىڭ ئىمانىنى، پەيغەمبەرلەرنىڭ ئىمانىنى بايان قىلىپ، ۋە مەلائىكەتىھى ۋە كۇتۇبىھى ۋە رۇسۇلىھى دەپ پۈتۈن پەيغەمبەرلەرگە ئىشىنىشنى ئاللاھ تائالا بۇ ئىماننىڭ رۇكنى ۋە ئەقىدىنى ئاساسى قىلدى. ئۇلار دەيدۇ، بۇ مۇئمىنلار دەيدۇ، دەيدۇ ئاللاھ. بۇ مۇئمىنلار دەيدۇ، سەمىئنا، ئۆزلىرىنىڭ گەپلىرىنى قوبۇل قىلىدىغان رەۋىشتە، ئىجرا قىلىدىغان رەۋىشتە، شۇنى ئەمەلىي يۈرگۈزىدىغان رەۋىشتە ئاڭلىدۇق ۋە ئەمەلىيىتىمىزدە، ھاياتىمىزدا، ھەرىكىتىمىزدە، ھەر بىر ئىشىمىزدا بويسۇندۇق. چالا قويغان، كەم قويغان، لاياقىتىدە قىلالمىغان يەرلىرىمىز بولاپ قالسا، ئۆزلىرىنىڭ كەچۈرۈم قىلىشىنى سورايمىز، ئى پەرۋەردىگارىمىز، ئۆزلىرى تەرىپىگىدۇر قايتىش، دەپ، مانا ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بۇ يەردە مۇئمىنلەرنىڭ ئىمانىنى بايان قىلىپ بەردى. ۋە ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ياخشىلىقنىڭ شۇ ئىماندا ئىكەنلىكىنى يەنە بايان قىلىپ دېدى، لەيسەل بىررە ئەن تۇۋەللۇ ۋۇجۇھەكۇم. ياخشىلىق سىلەرنىڭ يۈزۈڭلارنى شەرق تەرەپكە ۋە غەرب تەرەپكە ئۆرۈگەنلىكىڭلاردا ئەمەس. دۇنيانىڭ تەرەپلىرىگە يۈزۈڭلارنى ئۆرۈپ، ئۈمىدلىرىنى كۈتۈپ، ياردەملىرىنى كۈتۈپ، بىزگە بىر مەنپەئەت يېتىپ قالارمىكىن دەپ قىلغانلىقىڭلاردا ياخشىلىق يوق. ئۇنىڭدا خەير يوق. ئۇنىڭدا سىلەرگە نىجاتلىق يوق دەپ ئاللاھ تائالا ئادەملەرنى شەرق ۋە غەربكە ۋە شەرق غەربتىكى ئادەملەرگە، شەرق غەربتىكى كىشىلەرگە سېغىنىش، ئۇنىڭدىن تەمە قىلىش، ئۇنىڭدىن ئۈمىد، مەنپەئەت ئۈمىد قىلىش ۋە ئۇنى بىر قۇتقۇزۇپ قالارمىكىن، بىزگە بىر ياردىمى تېگەرمىكىن دەپ قىلىشلىقنىڭ دا ياخشىلىقنىڭ يوقلۇقىنى بايان قىلدى. لېكىن ياخشىلىق، ئاللا تائالاغا ئىشەنگەن، ئاخىرەت كۈنىگە ئىشەنگەن، مالائىكىلەرگە ئىشەنگەن، كىتابلىرىغا ئىشەنگەن، پەيغەمبەرلەرگە ئىشەنگەن كىشىنىڭ ياخشىلىقى ياخشىلىقتۇر. ولكن البر بر من آمن. بۇنىڭغا ئىشەنگەن كىشىلەرنىڭ ياخشىلىقى ياخشىلىقتۇر دەپ، مانا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ياخشىلىقنىڭ نەدە بولىدىغانلىقىنى، يەنى پۈتۈن پەيغەمبەرلەرگە ئىشىنىش ۋە پۈتۈن پەيغەمبەرلەرنىڭ ھەق پەيغەمبەر ئىكەنلىكىنى تەستىقلاشتا ياخشىلىقنىڭ بارلىقىنى بايان قىلدى. قاچان ئىنسان پەيغەمبەرلەرنىڭ بەزىسىگە، بىر قىسمىغا ئىشەنسە ۋە يەنە بىر قىسمىغا ئىشەنمىسە ۋە ئۇ پەيغەمبەرلەرنى ئىماندا، ئۇلارغا ئىشىنىشتە ئايرىۋەتسە، بەزىسىگە ئىشىنىپ، بەزىسىگە ئىشەنمەي، ئاندىن ئۇ كاپىردۇر. ئىسلام بىر تۇتاش، ئىسلام بىر گەۋدە. ئىسلامنىڭ ئەخلاقىنى، ئىبادىتىنى، ئەقىدىسىنى ۋە ئۇنىڭكى سىياسىتىنى، ھەر بىر تەرەپلىرىنى بىرسىنى بىرسىدىن ئايرىش ۋە بىرسىنى بىرسىدىن پارچىلاش، بۇ ئىسلام ئەمەس، بۇرادەرلەر. ئىسلام ھەممىسى بىلەن، ئۇ ئەقىدىسى بىلەن، ئۇ شەرىئىتى بىلەن، ئۇ ئىمانى بىلەن، ئۇ ئەخلاقى بىلەن، ئۇ مۇئامىلىسى بىلەن، ئۇ ئىقتىسادى بىلەن، ئۇ سىياسىتى بىلەن، ئۇ كىتىپى بىلەن، ئۇ قىلىچى بىلەن، ھەر بىر نەرسە بىلەن ئىسلام بۇ. بۇنىڭ ئوتتۇرىسىنى ئايرىۋاتقان ۋە بۇنىڭ ئوتتۇرىسىنى پارچىلاۋاتقان كىشى ئۇ مۇسۇلمان ئەمەس ئۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، إن الذين يكفرون بآيات الله، إن الذين يكفرون بالله ورسله ويريدون أن يفرقوا بين الله ورسله ويقولون نؤمن ببعض ونكفر ببعض ويريدون أن يتخذوا بين ذلك سبيلا. مانا ئاللا دەيدۇ، ھەقىقەتەن ئاللاھقا كاپىر بولغان، پەيغەمبەرلىرىگە كاپىر بولغان ۋە ئاللاھ بىلەن پەيغەمبەرلىرىنىڭ ئارىسىنى ئايرىشنى ئىرادە قىلغانلار، ئاللاھقا ئىشىنىدىغان. ئاسمان زېمىننى كىم ياراتتى؟ ئاللا. سىلىنى كىم ئۆلتۈرۈپ تىرىلدۈرىدۇ؟ ئاللا. يامغۇرنى كىم چۈشۈرگۈزىدۇ؟ ئاللا. دۇنيانى كىم باشقۇرىدۇ؟ ئاللا. ئىنسانغا رىزىقنى كىم بېرىدۇ؟ ئاللا. دەپ رۇبۇبىيەت تەرىپىنى، ئاللا تائالانىڭكى رۇبۇبىيەت قىسمىغا ئىمان ئېيتقان ۋە ئىشەنگەن، ئەمما ئۇلۇھىيەتنى ئەپ كەلگەن پەيغەمبەرلەرگە كەلگەندە ئۇنىڭغا ئىشەنمىگەن، ئۇنىڭغا ئىمان ئېيتمىغان، ئۇنىڭغا ئەگەشمىگەن، ئۇنىڭغا قوللىمىغان، مانا مۇشۇنداق ئاللا بىلەن پەيغەمبەرلەرنىڭ ئارىسىنى ئايرىشنى ئىرادە قىلغان ئادەملەر ۋە دېگەن بەزىگە ئىشىنىتمىز. يەھۇدلارغا ئوخشاش مۇساغا ئىشىنىتمىز، بەزىسىگە كاپىر بولىمىز، يا ئىساغا كاپىر بولىمىز، يا مۇھەممەد ئەلەيھىسسالامغا كاپىر بولىمىز دېگەن ئادەملەر ۋە شۇنىڭ ئارىسىدىن بىر يولنى تۇتماقچى بولغان ئادەملەر، يولنى تۇتماقچى بولغان ئادەملەر ئۆزىنىڭ مەنپەئەتىگە، ئۆزىنىڭكى ئارزۇسىغا، ئۆزىنىڭ خاھىشىغا ئۇدۇل كەلگەنلىرىنى، يا ئۆزىنىڭكى جامائىتى، دۆلىتى، سىياسىتىگە ئۇدۇل كەلگەن يەرلىرىنى ئېلىپ، شۇنىڭغا چىڭ ئېسىلىپ، شۇنى راۋاجلاندۇرۇپ، شۇنى يۈرگۈزۈپ، ئەمما ئۇنىڭغا ئۇيغۇن كەلمىگەنلىرىنى چەكلەپ، توساپ، ئۇنىڭغا قارشى تۇرۇپ، ئۇنى ئىنكار قىلىپ، مۇنداق قىلغان ئادەملەر ئەنە ئۇشۇ ھەقىقىي كاپىرلار دەپ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بايان قىلدى. بىز كاپىرلارغا خارلىق، خار قىلغۇچى ئازابنى تەييارلىدۇق دېدى. چۈنكى كاپىرلار دۇنيادا يوغان-پوق، دۇنيادا چوڭچىل، دۇنيادا ھاكاۋۇر، دۇنيادا ئۆزىنى ھەممىدىن كۈچلۈك ساناپ، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ دەستۇرىنى، قانۇنىنى ئىنكار قىلغان ئادەملەر ئۇلار. دېمەك، مانا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ يەردە ئاللا بىلەن پەيغەمبەرنىڭ ئارىسىنى ئايرىغان، پەيغەمبەر بىلەن پەيغەمبەرنىڭ ئارىسىنى ئايرىغان، ئىسلام بىلەن ئىسلامنىڭ ئوتتۇرىسىنى ئايرىغان، يا ئىسلامنىڭ بىر تەرىپىنى، يەنى ئەخلاق تەرىپىنى قوبۇل قىلغان، ئىبادەت تەرىپىنى قوبۇل قىلغان، مۇئامىلە تەرىپىنى قوبۇل قىلغان، ئەمما ئۇنىڭ سىياسەت تەرىپىنى ئىنكار قىلغان، مانا مۇشۇنداق بىردە بىر تەرىپىنى قوبۇل قىلىپ، يەنە بىر تەرىپىنى قوبۇل قىلمىغان ئادەملەر، ئۇلار كاپىرلار ئۇلار. والذين آمنوا بالله، ئاللاغا ئىشەنگەن ۋە پەيغەمبەرلىرىگە ئىشەنگەن ۋە ئۇ پەيغەمبەرلەردىن ھېچ بىرسىنى ئايرىمىغانلار، ئاشۇ كىشىلەر، ئۇلارغا ئۇلارنىڭ ئەجرى سيؤتيهم أجورهم، ئاللا ئۇلارغا ئەجرىنى يېقىندا بېرىدۇ. ئاللا تائالا گۇناھىنى كەچۈرۈم قىلغۇچى، رەھىم قىلغۇچى دەپ ئاللا تائالا، ولم يفرق بين أحد منهم دەپ مانا بۇ يەردە يەنە ئۇ پەيغەمبەرلەرنىڭ ئارىسىدا تەپرىق قىلمىغان دېدى. ئىسلامدا تەپرىق يوق. إن الذين فرقوا دينهم وكانوا شيعا. بىر تۈركۈملىرى نامازغا، بىر تۈركۈملىرى ھەجگە، بىر تۈركۈملىرى دەۋەتكە، بىر تۈركۈملىرى يوزىغا، يەنە بىر تۈركۈملىرى بىر نەرسىگە. بۇنداق ئىش يوق. دېمەك، ئىسلام ئەقىدىسىنىڭ ۋە ئىسلام ئەقىدىسىنىڭ يىلدىزلىرىدىن بىر يىلدىز ئاللاھنىڭ پەيغەمبەرلىرىگە تامامىي ئىشىنىش ۋە تامامىي ئېتىراپ قىلىش. پەيغەمبەرلەرنى ئەۋەتىشتىكى ھېكمەت نېمە؟ ئاللا تائالا پەيغەمبەرلەرنى ئەۋەتتى، ئادەملەرگە تونۇتۇش ئۈچۈن ئۇ ئادەملەرنىڭ خوجىسىنى، ئۇ ئادەملەرنى دۇنياغا ئەكېلىپ، دۇنياغا ئەكەلگەن ياراتقۇچىنى تونۇتۇش ئۈچۈن ئەۋەتتى. پەيغەمبەرلەرنىڭ دۇنياغا بىردىنبىر كېلىشتىكى مەقسەت نېمە دېسە، ھوي ئىنسانلار، سىلى ئۆزەڭلارنىڭ خوجاڭلىنى، سىلى ئۆزەڭلارنىڭ پادىشاھىڭلىنى، سىلى ئۆزەڭلارنىڭكى مۇتلەق ھۆكۈمرانىڭلارنى، سىلى ئۆزەڭلارنى مۇشۇ دۇنياغا ئەكەلگەن، دۇنيادا رىزىق بەرگەن ۋە دۇنيادا مۇشۇنداق ھاياتلىققا ئىگە قىلغان بىر قۇدرەتنىڭ ئىگىسىنى تاپالماي قاپسىلەر، سىلى شۇنى تېپىۋاڭلار دەپ، ئۇنىڭغا تونۇتقىلى ۋە ياراتقۇچىسىنى تونۇتقىلى ئەۋەتتى ئاللا. ۋە ئۇلارنى ئاللاغىلام ئىبادەت قىلىشقا ۋە ئاللاھتىن باشقا ئىبادەت قىلىنىۋاتقان، قۇلچىلىق قىلىنىۋاتقان نەرسىلەرگە تېنىشقا چاقىرىش ئۈچۈن ئاللا پەيغەمبەر ئەۋەتتى. مانا بۇ تەۋھىد ئۈچۈن ئاللا پەيغەمبەر ئەۋەتكەن، بۇرادەرلەر. ئاللاھقىلام ئىبادەت قىلىشقا چاقىرىش ئۈچۈن. دېمەك، ئالدى بىلەن خوجىسىنى، ئالدى بىلەن پادىشاھىنى، ئالدى بىلەن ئۇنى دۇنياغا ئەكەلگەن بىر ياراتقۇچىسىنى، ئالدى بىلەن مۇشۇ دۇنيادا ياشاۋاتقان ھالىتىنى، ئۇنىڭغا بەرگەن، يەنى سۈرىتىنى، شەكلىنى، شۇ ھازىرقى ئىقتىدارىنى، سۈپىتىنى بەرگەن بىر ياراتقۇچىسىنى تونۇتقاندىن كېيىن، سىلىنىڭ ئەنە خوجايىنىڭلار شۇ، ئەنە رەببىڭلار شۇ، سىلى ئۇنىڭغا سېغىنىڭلار، ئۇنىڭغا ئىتائەت قىلىڭلار دېمەكچى. ئاللا، ولقد بعثنا في كل أمة، ئەۋەتتۇق بىز ھەر بىر مىللەتتە، ھەر بىر ئۈممەتتە بىر پەيغەمبەرنى ئەۋەتتۇق دېگەن ھالەتتە بىز ئاللاھقا ئىبادەت قىلىڭلار ۋە تاغۇتتىن ساقلىنىڭلار دەپ ئاللا تائالا شۇنداق. دېمەك، ئاللا تائالا پەيغەمبەرنى ئەۋەتتۇق، أن اعبدوا الله، ئاللاغا ئىبادەت قىلىڭلار، تاغۇتتىن ساقلىنىڭلار. پەيغەمبەرلەرنىڭ دۇنيادا ئەپكەلگىنى ئاللاھقا قۇل بولۇش، ئاللاھقا باش ئېگىش، ئاللاھنىڭ ھۆكمى ئاستىدا ياشاش ۋە ئۇنىڭدىن باشقىسىدىن چىقىش. يەنە دېدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، واسأل من أرسلنا من قبلك من رسلنا، سىز، ئى مۇھەممەد ئەلەيھىسسالام، سىزنىڭ ئالدىڭىزدا ئەۋەتكەن پەيغەمبەرلىرىمىزدىن سوراپ بېقىڭ، قىممىتىمىز بىز رەھمان تائالانىڭ غەيرىدىن ئىبادەت قىلىنىدىغان ئىلاھلارنى قىلمىتىمىز، بۇنى بىر سوراپ بېقىڭ. پۈتۈن پەيغەمبەرلەردىن سوراپ بېقىڭ. ئۇلاردىن بىر ئۇقۇپ بېقىڭكى، شۇ پەيغەمبەرلەرنىڭ دەۋرىدە ۋە زامانىدا مەبۇدلىرىنى، ئىبادەت قىلىنىدىغان، ئۇلۇغلىنىدىغان مەبۇدلىرىنىڭ ئىبادەت قىلىنىشىغا بىز رۇخسەت قىلمىتىمىز، ئۇلارغا ئىزنى بېرمىتىمىز. بۇنى بىر سوراپ بېقىڭ. يەنە ئاللا، وما أرسلنا من قبلك من رسول، بىز سىزدىن بۇرۇن پەيغەمبەر ئەۋەتمىدۇق، بىراق ئەۋەتسەك ئۇ پەيغەمبەرگە ۋەھىي قىلدۇق، شۇنداق دەپكى، بويسۇنۇشقا تېگىشلىك زات يوق، پەقەت مەن، ماڭا قۇلچىلىق قىلىڭلار بەندەم، دەپ ئەۋەتتۇق، دەپ ئاللا تائالا شۇنى بايان قىلدى. دېمەك، پەيغەمبەرلەرنىڭ بىردىنبىر ئەۋەتىلىشى لا ئىلاھە ئىللاللا. ئىنسانلارغا خوجايىن، ئىنسانلارغا ئىگە، ئىنسانلارغا پادىشاھ، ئىنسانلارنىڭ سۈرىتىنى تارتقان، ئىنسانلارنىڭ رىزقىنى بەرگەن، ئىنسانلارنى مۇشۇ ئالەمگە ئەكەلگەن ۋە ئىنسانلارغا پۈتۈن ئالەملەرنى باغلاپ ۋە ئۇنى بويسۇندۇرۇپ بەرگەن بىر زاتنى تونۇتقىلى ۋە ئۇنى بىلدۈرگىلى ۋە ئادەملەرنى ئەنە شۇ زاتقا سېغىنىڭلار، ئەنە شۇ زاتقا قۇلچىلىق قىلىڭلار، ئەنە شۇ زاتنىڭ ھۆكمى ئاستىدا ياشاڭلار، ئەنە شۇ زاتنى ئۇلۇغلاڭلار ۋە مۇھەببەت قىلىڭلار دېيىش ئۈچۈن، يەنى لا ئىلاھە ئىللاللا ئۈچۈن ئەۋەتتى. ئىككىنچى، ئاللا تائالا ئۇلارنى دىننى تۇغۇزۇش ئۈچۈن ئەۋەتتى. دىننى تۇغۇزۇش ئۈچۈن ۋە دىننى قوغداش ئۈچۈن، دىندا چېچىلىشتىن توساش ئۈچۈن ۋە ئاللا تائالا چۈشۈرگۈزگەن كىتاب بىلەن ھۆكۈم قىلىشلىق ئۈچۈن ئەۋەتتى. مانا بۇ پەيغەمبەرلەرنى ئەۋەتىشنىڭكى ئىككىنچى ھېكمىتى. ئاللا شەرەئە لەكۇم مىنەددىن دەيدۇ. ئۇ ئاللا سىلەرگە دىندىن ئېنىڭ بىلەن نۇھنى ۋەسىيەت قىلغان نەرسىنى يولغا قويدى. بىز سىزگە ۋەھىي قىلغان نەرسىنى يولغا قويدى. ۋە ئېنىڭ بىلەن ئىبراھىم، مۇسا، ئىساغا ۋەھىي قىلغان نەرسىنى يولغا قويدى. شۇنداق دەپكى، سىلى پەيغەمبەرلىرىم دىننى تۇرغۇزۇڭلار، دىننى ئالىي قىلىڭلار، دىننى ئۈستۈن قىلىڭلار، دىننى بەرپا قىلىڭلار ۋە ئۇ دىندا چېچىلماڭلار دەپ ۋەسىيەت قىلغان نەرسىنى يولغا قويۇپ قويدى ئاللا تائالا سىلەرگە دىندىن دېدى. دېمەك، مانا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا نۇھ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ۋەسىيەت قىلغان نەرسە ۋە سىزگە ۋەسىيەت قىلغان نەرسە، ئىبراھىم، مۇسا، ئىسمائىلغا ۋەسىيەت قىلغان نەرسە نېمە؟ ئەقىمۇددىن، دىننى بەرپا قىلىڭلار. دىننى ئالىي قىلىڭلار، دىننى ساقلاپ قېلىڭلار، دىننى قوغداپ قېلىڭلار، دىندا بۆلۈنۈشتىن، دىندا پارچىلىنىشتىن، دىندا ئايرىمچىلىقتىن سىلەر چەكلەڭلار دەپ ئاللا تائالا ئەۋەتتى. دېمەك، پەيغەمبەرلەرنىڭ دۇنياغا كېلىشىدىكى ھېكمەت تەۋھىدنى تونۇشتۇرۇش، ئىككىنچىسى بولسا شۇ دىننى ئادەملەرنىڭ ھاياتىدا بەرپا قىلىش. قەلبىدە ئەمەس، شەخسىي ھاياتىدا ئەمەس، ئۆي ئىچىدە ئەمەس، جەمئىيىتىدە، جامائىتىدە، ئومۇمىي ئىنسانلارنىڭ ھاياتىدا نېمە، بەرپا قىلىش ۋە ئۇنى قوغداش، ساقلاش، ھىمايە قىلىش ۋە دىندا بۆلۈنۈشتىن، ئادەملەر دىنغا كىرمەي، دىننىڭ تەلەپ تەقەززاسى بىلەن ياشىماي، دىننىڭ ئۆلچىمىنى ئۆلچەم قىلماي، دىننىڭ سىرتىغا چىقىپ كېتىشلىكتىن ئىنسانلارنى، ھەي ئىنسانلار، مايا قايتىپ كېلىڭلار دېيىش ئۈچۈن ئاللا تائالا ئەۋەتتى. يەنە ئاللا دەيدۇ، ئىننا ئەنزەلنا ئىلەيكەل كىتاب. ھەقىقەتەن بىز سىزگە ئۇلۇغ كىتابنى ھەقلىق بىلەن چۈشۈرگۈزدۇق. ھەق بىلەن چۈشۈرگۈزدۇق. بۇ كىتاب ھەق كىتاب. توغرا كىتاب. ئادەملەر ئارىسىدا سىزگە ئاللا كۆرسەتكەن نەرسە بىلەن ھۆكۈم قىلىشىڭىز ئۈچۈن. ئادەملەرنىڭ ئىگىسى ئاللا. ئادەملەرنى ئاللا ياراتتى. ئادەملەرنىڭ رىزقىنى ئاللا بېرىۋاتىدۇ. ئادەملەرنى دۇنياغا ئاللا ئەكەلدى، يەنە ئاللا ئەپ كېتىدۇ. مۇشۇ ئاللانىڭ ھۆكمىنى ئادەملەر ئوتتۇرىسىدا ھاكىم قىلىشىڭىز ئۈچۈن بىز كىتابنى چۈشۈرگۈزدۇق، دەيدۇ ئاللا تائالا. دېمەك، كىتابنىڭ چۈشۈرگۈزۈلۈشى ئادەملەرنىڭ ئۈستىدە ھاكىم بولۇش ئۈچۈن ۋە پەيغەمبەرلەرنىڭ ئەۋەتىلىشى شۇ كىتابنى ئادەملەرنىڭ ئارىسىدا تەتبىقلاش ۋە جەمئىيەتتە تەتبىقلاش ئۈچۈن. سىز خائىنلارغا، خائىنلارنىڭ ئادۋوكاتى بولماڭ، ئەي مۇھەممەد ئەلەيھىسسالام، دېدى ئاللا تائالا. سىز قۇرئانغا خىيانەت قىلغان، ئىسلامغا خىيانەت قىلغان، مۇسۇلمانغا خىيانەت قىلغان، شەرىئەتكە خىيانەت قىلغانلارنى ئاقلايدىغان ئادۋوكاتى بولماڭ سىز، دېدى. ئۈچىنچىسى، ئاللا تائالا ئۇلارنى مۇئمىنلەرگە خوش خەۋەر بەرگىلى ئەۋەتتى. مۇكاپات بىلەنكى تەييارلىدى ئاللا تائالا ئۇ مۇئمىنلەرگە مۇقىم نېمەتلەردىن ئۇلارنىڭ بويسۇنغانلىقىنىڭ مۇكاپاتى قىلىپ. ۋە كاپىرلارنى ئاگاھلاندۇرغىلى، ئۇلارنىڭ كۇپرىسىنىڭ ئاقىۋەتلىرى بىلەن ئاگاھلاندۇرغىلى ۋە ھەر قانداق ئۆزرىنى يوقاتقىلى ئىنسانلارنىڭ ۋە ئۇلارغا رەببى تەرىپىدىن ھۆججەت تىكلىگىلى ئەۋەتتى. ئۈچىنچى ھېكمەت، مۇئمىنلەرگە خوش خەۋەر بېرىشنى ئەۋەتتى. ئاللا تائالا ئۇلارنىڭ قىلغان ئىتائىتىگە، ئىتائىتىنىڭ جازاسىغا بىر مۇقىم، ئۈزۈلۈپ كەتمەيدىغان، تۈگەپ كەتمەيدىغان نېمەت بىلەن، تەييارلىغان نېمەت بىلەن ۋە كاپىرلارنىڭ كۇپرىسىنىڭ ئاقىۋىتى بىلەن ۋە ھەر بىر ئادەمنىڭ ئۆزرىسىنى يوق قىلماقچى. پەيغەمبەر ئەۋەتىش ئارقىلىق ئاڭلىماپتىمىزكەن، چۈشەنمەپتىمىزكەن، ھەقلىقىنى بىلمەپتىمىزكەن دېگەن مانا بۇ ئۆزرىنى يوق قىلىشلىق ئۈچۈن. ئاللا تائالا دېدى، رۇسۇلەن مۇبەششىرىنە ۋە مۇنزىرىن. بىز پەيغەمبەرلەرنى ئەۋەتتۇق. ئۇ پەيغەمبەرلەرنىڭ سۈپىتى نېمە ئىدى؟ مۇبەششىرىن ئىدى. پەيغەمبەرنىڭ ئىزىنى باسقان، پەيغەمبەرنىڭ يولىدا ماڭغان، پەيغەمبەرنىڭ سۈننىتىگە ئەگەشكەن، پەيغەمبەرنىڭ سۈننىتىنى تىرىلدۈرگەن ۋە پەيغەمبەرنىڭ سۈننىتىنى ساقلاپ قالغان، ئاللا تەرىپىدىن ئەكەلگەن بۇ ۋەھىي ئامانىتىنى قوغدىغانلارنى بېشارەت بەرگىلى ۋە ئۇنىڭغا قارشى چىققان، ئۇنىڭدىن يۈز ئۆرۈگەن، ئۇنىڭغا ئىنكار قىلغانلارنى دۇنيادا ھەم ئاگاھلاندۇرغىلى، ئاخىرەتتە ھەم ئاگاھلاندۇرغىلى بىز ئەۋەتتۇق. ئادەملەرنىڭ مەنپەئەتى ئۈچۈن ئاللا تائالاغا ھۆججەت بولاپ قالماسلىق ئۈچۈن پەيغەمبەر ئەۋەتىلگەندىكىن. ھۆججەت بولاپ قالمايدۇكى مېنىڭ پەيغەمبەرلىرىم. ألم يأتكم نذير قالوا بلى قد جاءنا. سىلەرگە پەيغەمبەر كەلمىدىمۇ دېسە، ھە، كەلدى. لېكىن، ولكن كذبنا، ئىشەنمەپتىمىزكەن. بولدى، ئاللا تائالا غالىب ۋە ھېكمەتلىك. شۇڭا ھەر بىر پەيغەمبەر بىر ئاللا تائالانىڭ ھۆججىتىنى كېسىدىغان، ھۆججىتىنى ئىنسانلارغا قايىم قىلىدىغان بىر زات. تۆتىنچىسى، ئاللا تائالا ئۇلارنى ئادەملەر ئۈچۈن ياخشى بىر ئۈلگە بېرىش ئۈچۈن ئەۋەتتى. توغرا ئىش-ھەرىكەت، گۈزەل ئەخلاق، توغرا ئىبادەت ۋە ئاللا تائالانىڭ يولىدا رۇس تۇرۇشتا گۈزەل بىر ئۈلگە بېرىش ئۈچۈن ئاللا ئەۋەتتى. دېمەك، پەيغەمبەرلەر ئۆزىنىڭ ئەمەلىي ھاياتى بىلەن ئەخلاقتا، ئىبادەتتە، ئىش-ھەرىكەتتە، ئاللانىڭ ھىدايىتىدە ياۋرۇس تۇرۇشلۇقتا ئۇستاز بولۇش ئۈچۈن ئەۋەتتى ئاللا تائالا. دېمەك، ئىسلامنى داۋاملىق سۆزلەش بىلەن، چۈشەندۈرۈش بىلەن، ئۆگىتىش بىلەن ئەمەس، ئەنە شۇ ئىسلامنى سۆزلىگەن، چۈشەندۈرگەن، ئۆگەتكەنلەر ئۆزىنىڭ ئەمەلىيىتىدە ئەخلاقى گۈزەل، ئىبادىتى توغرا، ماڭغان يولى ساغلام، قىلغان ئىشلىرى ياخشى، مۇنداق بولۇش ئارقىلىق ئۆگەتمەكچى. ئاللا تائالانىڭ سۆزىگە ئوخشاش پەيغەمبىرىمىز ھەققىدە، لقد كان لكم، سىلەر ئۈچۈن ئاللا تائالانىڭ پەيغەمبىرىدە گۈزەل ئۈلگە بولدى يا. چىرايلىق ئۈلگە بولدى يا. كىمگە ئۈلگە بولدى؟ ئاللا تائالانى ئۈمىد قىلغان، بىز ئاللانىڭ قېشىغا بارىمىز دەپ ۋە ئاخىرەت كۈنىسىنى ئۈمىد قىلغان كىشى ئۈچۈن. ئاخىرەت كۈنىسىگە بارىمىز بىز. ئاخىرەت كۈنىسى بار بىزنىڭ ئالدىمىزدا دېگەن كىشىلەرگە، وذكر الله، ئاللانى كۆپ ئەسلىگەن كىشىلەرگە ياخشى ئۈلگە بولدى دېدى. دېمەك، ئاللا تائالا پەيغەمبەرلەرنى ئەۋەتىشتە قۇدۋە قىلغىلى، ئۈلگە قىلغىلى، ئۇستاز قىلغىلى، تىرىك شۇ قۇرئاننىڭ مودېلى قىلغىلى ئاللا تائالا ئەۋەتكەن. شۇڭا ھەر بىر ئۇستازدا شۇنداق بولۇش كېرەك. بەشىنچىسى، ئۇلارنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىنسانلارنى قۇتقۇزۇش ئۈچۈن ئەۋەتتى. ئەسلى ھاياتىدا ئىختىلاپلىشىشتىن. ئەسلى ھاياتىدا، ئۆزىنىڭكى ھاياتىنىڭكى، تۇرمۇشىنىڭكى پىرىنسىپلىرىدا، يەنى قانۇنىدا ئىختىلاپلىشىشتىن قۇتقۇزۇش ئۈچۈن. ئادەملەرگە ئاللا تائالا ئۇلارنى ئەۋەتتى، ئىنسانلارنى قۇتقۇزۇش ئۈچۈن پارچىلىنىشتىن، بۆلۈنۈشتىن ھاياتىنىڭ تۇرمۇشىدا، يەنى نېمە، تۇرمۇشىنىڭ پىرىنسىپلىرىدا. بىزنىڭ تۇرمۇشىمىزغا، بىزنىڭ ھاياتىمىزغا بۇ پىرىنسىپ، بۇ ئۆلچەم، بۇ قانۇن، بۇ نىزام دەپ ئادەملەر بۆلۈنۈپ، بىرسى مانى، بىرسى مانى دېيىشتىن قۇتقۇزۇپ، سىلى كىم؟ ھەممىمىز ئاللاھنىڭ قۇلى، ئاللاھنىڭ بەندىسى، ئاللاھ ياراتتى، ئاللاھنىڭ رىزقىنى يەۋاتىمىز، ئاسمان زېمىن ئۇنىڭكى، كائىنات ئۇنىڭكى، ئۇنىڭ بولغان ئىكەن، بىزگە ئاللاھنىڭكى بولسۇن، ئاللاھنىڭ ئۆلچىمى ئۆلچەم بولسۇن دەپ، ئادەملەرنى بۇ خىل قايمۇقۇش، گاڭگىراش، بۆلۈنۈش، پارچىلىنىشتىن قۇتقۇزۇش ئۈچۈن بىرلا بايراققا، بىرلا نېمىگە ئەكېلىشلىك ئۈچۈن ئاللاھ تائالا ئەۋەتتى. ۋە ئۇلارنى ھەققە يېتەكلەش ئۈچۈنكى خالايدۇر، ئۇلارنىڭ خالىقى، ياراتقۇچىسى خالىغان بىر ھەققە ھىدايەت قىلىش ئۈچۈن ئەۋەتتى. ئاللا دېدى، ما أنزلنا عليك الكتاب. بىز سىزگە كىتابنى چۈشۈرگۈزمىدۇق. پەقەت بايان قىلىپ بەرگىلى ئۇ ئىنسانلارغا، ئۇ ئىنسانلار ئۇنىڭدا ئىختىلاپلىشىۋاتقان بىر ئىشنى. مۇشۇنى بايان قىلىپ بەرگىلى چۈشۈرگۈزدۇق، دېدى ئاللا تائالا. يەنى ئادەملەر ئىختىلاپلىشىۋاتقان ئەسلى ھاياتىنىڭكى پىرىنسىپى، ئۆلچىمى بولغان بىر ھايات پىرىنسىپى بار، ھايات ئۆلچىمى بار، ھايات قانۇنى بار، ھايات تۈزۈمى بار، ئانا دەستۇرى بار. مانا مۇشۇنى بايان قىلىپ بەرگىلى چۈشۈرگۈزدۇق، دېدى ئاللا تائالا. ۋە ھىدايەت بولغان ھالىتىدە چۈشۈرگۈزدۇق بۇ كىتابنى، رەھمەت بولغان ھالەتتە چۈشۈرگۈزدۇق ئىشىنىدىغان قەۋملەرگە، دەپ ئاللا تائالا مانا بۇ پەيغەمبەرلەرنى ئەۋەتىشتە ئىنسانلارنى، ئۇ ئىنسانلار ئۆزىنىڭ ھاياتىنىڭ ئەسلى پىرىنسىپى بولغان، ئەسلى قانۇنى بولغان، ئەسلى ئۆلچىمى بولغان مۇشۇ ئۆلچەمدە ئىختىلاپلىشىپ، بىرسى ئاللاھنىڭكى دېسە، بىرسى ماۋۇ زامانىۋىنىڭكىنى دەيدىغان مۇنداق بىر ھالدىن قۇتۇلۇپ، ھەممىمىز ئاللاھنىڭ، يەنە ھەممىمىز ئاللاھنىڭ ئەسلى دېيىش ئۈچۈن ئاللا تائالا ئۇلارنى ئەۋەتتى. ئالتىنچىسى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا پەيغەمبەرلەرنى ئەۋەتتى، ئىنسانىيەتنىڭ نەپسىنى پاكلايدىغان ۋە ئۇ نەپسىنى گۇناھ-مەسىيەتتىن پاكىزلايدىغان ۋە ئۇ نەپسكە ياخشىلىقنى تىكىدىغان ياخشى ئەمەللەرنى كۆرسىتىپ بەرگىلى ئەۋەتتى ئاللا تائالا. بۇ ياخشى ئەمەل ئادەملەرنىڭ قەلبىنى نۇرلاندۇرىدۇ، قەلبىنى ئاچىدۇ ۋە ئۇنى گۇناھ-مەسىيەتتىن پاكلايدۇ ۋە ياخشىلىقنى ئۇنىڭغا تىكىدۇ. ئەنە ئاللا تائالا دېدى، هو الذي بعث في الأميين، ئۇ ئاللا تائالا ساۋاتسىزلارنىڭ ئىچىدىن، يەنى دىندىن ساۋادى يوق، يا پەندىن ساۋادى يوق، قالاق، مەدەنىيەتسىز، بىلىمسىز، مۇشۇنداق كىشىلەرنىڭ ئىچىدىن پەيغەمبەرنى ئەۋەتتى، شۇلارنىڭ ئۆزىدىن، مىللىتى، تىلى، جىنسى، رەڭگى، يۇرتىدىن ئاللا تائالا پەيغەمبەر ئەۋەتتى. ئاللا ھەر قاچان بىر قەۋمگە ھۆججەت تىكلىمەكچى بولسا، شۇ قەۋمنىڭ ھۆججىتىنى كېسىش ئۈچۈن، تىلىمىزنى ئۇقۇشمايتتىمىزكەن دېمەسلىك ئۈچۈن ئۇنىڭ تىلىدا، چىرايىمىز قاملاشمىدى ئاشۇنىڭ چىرايىدا، يۇرتى ئاشۇنىڭ يۇرتلۇقىدا ۋە ئاشۇنىڭكى ماكانىدىن ئاللا تائالا ئەۋەتىدۇ. ئوقۇپ بېرىدۇ ئۇ پەيغەمبەر ئۇلارغا ئاللانىڭ ئايەتلىرىنى، دەيدۇ ئاللا تائالا. شۇ ئۆزى ئاللا چۈشۈرگەن ئايەتلىرىنى ئوقۇپ بېرىدىغان ۋە ئۇلارنى گۇناھ-مەسىيەتتىن پاكلايدۇ ۋە ئۇلارغا كىتاب ۋە ھېكمەتنى، كىتابنى ئۆگىتىدۇ ۋە ھېكمەتنى، يەنى كىتابنى ئۆزىنىڭ ئورنىدا قويىدىغان، لاياقىتىدە قويىدىغان مانا مۇشۇنداق بىر ئىلىمنى ھەم ئۆگىتىدۇ. وإن كانوا من قبل، شەك-شۈبھىسىزكى بولغان ئۇلار بۇنىڭدىن بۇرۇن، بۇ كىتاب كېلىشتىن بۇرۇن چوقۇم ئوچۇقتىن ئوچۇق ئازغۇنلۇقتا بولغان، دەپ ئاللا تائالا مانا بۇ پەيغەمبەرلەرنى ئەۋەتىشتىكى مەقسەت ئۇلارغا ئايەتلىرىنى تىلاۋەت قىلغۇزۇش، ئۇلارنى بۇ ئايەتلىرىنىڭ تەلىپى بىلەن پاكلاش ۋە ئۇلارغا كىتاب سۈننەتنى ئۆگىتىش، يەنى ئىلىم-مەرىپەت ئۆگىتىش، ئۇستاز بولۇش ئۈچۈن، توغرا يولنى كۆرسەتكۈچى بولۇشلۇق ئۈچۈن ئاللا تائالا ئەۋەتتى. مانا يۇقىرىدىكى ئالتە خىل ھېكمەت ئۈچۈن ئاللا تائالا پەيغەمبەر ئەۋەتكەن. پەيغەمبەر ئەلەيھىمۇسسالاتۇ ۋەسسالاملارنىڭ سۈپىتى. ئەمدى ھەر بىر پەيغەمبەر، پەيغەمبەرلەردىن بولۇشى لازىم سۈپەتلەنگۈچى تەبىئىتىنىڭكى نېمىسى بىلەن، ساپلىقى، يۈكسەكلىكى بىلەن، ئاندا تەبىئىتى پەس، تېگى پەس بولماسلىقى لازىم. ئەقلى ساغلاملىق بىلەن، ئەقلى ساغلام، دېۋەڭ، كوللا، بىرسىمۇ ئۈزۈلۈپ كەتكەن بولماسلىقى لازىم. سۆزى راستچىل، يالغانچى ئەمەس، ساختىپەز ئەمەس ۋە ئىشەنچلىك نەرسىنى، يەنى ۋەھىينى يەتكۈزۈشتىكى بۇيرۇلدى. ئول پەيغەمبەرگە ئۇ ۋەھىينى يەتكۈزۈش بىلەن، يەتكۈزۈڭ دېگەن ۋەھىينى يەتكۈزۈشتە ئىشەنچلىك ۋە ئىنساننىڭ سىرىتىنى سەت كۆرسىتىدىغان ھەر قانداق نەرسىنى پاك بولۇشى. ۋە ما ئادەمنىڭ تارىخىنى ئۇقساق، ما ئادەمنىڭ تەرجىمىھالىنى ئۇقساق، ما ئادەمنىڭ ئەسلى زاتىنى، كىملىكىنى ئۇقساق، ئۇ مۇنداق، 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 مۇنداق ئىكەن يا بۇ دەپ، ئىنساننىڭ سىرىتى، بەشەرىيىتىنى سەت كۆرسىتىدىغان نەرسىنى ساقلىنىشى، تېنىنىڭكى ساق بولۇشى، كۆزلەر ئېنىڭدىن نەپرەتلىنىدىغان نەرسىدىن. ئۇلۇغ قالاپلا كۆزى ئادەمنىڭ نەپرەتلىنىدىغان، يامان كۆرىدىغان ۋە ئېنىڭدىن ساغلام زەۋقلەر قاچىدىغان، ئۈكىدىغان مۇنداق نەرسىدىن تېنى ساغلام بولۇشى لازىم. ۋە روھى كۈچلۈك بولۇشى، شۇ دەرىجىدە كۈچلۈك بولۇشكى، بىرەر ئىنسانىيەتنىڭ ياكى جىننىڭكى نەپسى ئۇنىڭغا بىر روھىي كۈچ بىلەن ھۆكۈمرانلىق قىلالمايدىغان، بىر ئىنسانمۇ ئۇنى باشقۇرالمايدىغان، كونترول قىلالمايدىغان، ئۇنى ئۆزىگە بويسۇندۇرالمايدىغان بىر غۇرۇرلۇق، ۋىجدانلىق، روھى كۈچلۈك، جىنمۇ ھەم ئۇنىڭغا يامىشىپ، چاپلىشىپ، ئۇنى ئىدارە قىلالمايدىغان روھى كۈچلۈك بولۇشى كېرەك. نېمىشقا؟ چۈنكى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇ پەيغەمبەرلەرگە ئۆزى تەرەپتىن بولغان مەدەت بىلەن مەدەت بېرىدۇ. دېمەك، مانا مۇنداق سۈپەتلەر بىلەن سۈپەتلىنىش كېرەك. ئەمدى مۇشۇنداق سۈپەتلەر پەيغەمبەرلەرگە لازىم كەلدى. چۈنكى ئەگەر ئۇلارنىڭ تەبىئىتى ئۆز زامانىسىدىكى ياخشى ئادەملەرنىڭ تەبىئىتىدىن پەس بولاپ قالسا، تۆۋەن بولاپ قالسا، يا ئۇلارنىڭ ئەقلىگە بىر ئاجىزلىقتىن بىرەر نەرسە يېتىپ قالسا، يا ئۇلارنىڭ روھى باشقا بىر كۆڭۈللەرنىڭكى بېسىمى، ھۆكۈمرانلىقىغا ئالدىدا ئېگىلىپ قالسا، يا ئۇلارنىڭ كۆڭۈللىرى، ئىرادىلىرى ئاللا تائالانىڭ بۇيرۇقلىرىنى ئىجرا قىلىش، توسقان توسۇقلىرىدىن يېنىش ۋە ئاللا تائالاغا چىن ئىتائەت قىلىشتىن ئاجىز كەپ قالسا، يا ئۇلار ئاجىز بولسا، ۋەھىينىڭ ھەممىسىنى يەتكۈزۈشتىنكى بۇيرۇغان، ئۇ ۋەھىينىڭ ھەممىسىنى يەتكۈزۈشكە ئاللا تائالا ئۇلارغا ئۇ نەرسىنى يەتكۈزۈشكە بۇيرۇدى. بىر قورققانلىق سەۋەبتىن، يا بىر تەمە، يا ئۇنتۇپ قالغانلىق، يا شۇنىڭدىن باشقا سەۋەب بىلەن بۇلار ئاجىز بولاپ قالسا، يەنى ئەگەر ئۇلار مۇشۇنىڭدىن، يۇقىرىدىكى مۇشۇنىڭدىن بىرەر بىر نەرسىدە يېتەرسىزلىك بىلەن مۇسىبەتدار قىلىنسا، ئۇلار بۇ ئىلاھىي خۇسۇسىيەتكە لاياقەتلىك بولالمايدۇ. ئۈستۈن ئىدى ئۇ ئىلاھىي خۇسۇسىيەت، ھەر قانداق خۇسۇسىيەتتىن ئۈستۈن بۇ ئىلاھىي خۇسۇسىيەتكە، نېمە؟ لاياقەتلىك بولالمايدۇ. ئۇ ئىلاھىي خۇسۇسىيەت ئۇلارنىڭ ۋەھىيگە خاس بولۇشى ۋە ئۇلارغا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئىلمىنى، ئۇلارغا ۋەھىي قىلىنغان ئىلىملىرىنىڭ سىرلىرىنى ئېچىلىشى ۋە ئۇلار بۇ رەببانىي تاللاشقا لاياقەتلىكمۇ بولالمايدۇ. شۇنىڭدەك ئەگەر ئۇلارنىڭ تېنى ئادەمنى ئۈركۈتىدىغان، قاچۇردۇرىدىغان سەت پۇراق، مانىڭدىن سالامەت بولمىسا، ئادەملەرنىڭ، ئۇلارنى كۆرگەنلەرنىڭكى، ئۇلارنى كۆرگەن كىشىلەرنىڭ كۆڭلىنىڭكى بىر نەپرەتلىنىشى ئۇلارنىڭ دەۋىتىنى ئىنكار قىلغۇچىلار ئۈچۈن ھۆججەت بولىدۇ، دەيدۇ. تېنى ساق، گۈزەل بولمىسا، ئۇنىڭ شەكلىدىن، سىياقىدىن نو قالاپ گېپىنى ئاڭلىغۇسى كەلمەيدىغان يا سۆزىنى ئاڭلىغۇسى كەلمەيدىغان بولۇپ قالىدۇ. ئەمما شۇنىڭدىن باشقا ئىشلىرىدا ئەقلىنىڭ ساغلام بولۇشى، ئەقلىنىڭ ئۆتكۈر، تېنىنىڭ ساغلام بولۇشى، تەبىئىتىنىڭكى يۇقىرى بولۇشىدىن باشقا ئىشلاردا پەيغەمبەرلەرمۇ ئادەم. ئۇنىڭغىمۇ كەپ قالىدۇ مۇشۇ تۈرگە، يەنى ئىنسان تۈرىنىڭ ئەزالىرىدىن باشقا ئەزالىرىغا كېلىدىغان نەرسە. ئانا ئۇ ئىنسانمۇ يەيدۇ، ئىچىدۇ، ئۇخلايدۇ، نىكاھلىنىدۇ، كېسەل بولىدۇ، بەزى ئۇنتۇپ قالىدۇ. نېمىنى ئۇنتۇپ قالىدۇ دېسىڭىز، شۇنداق بىر نەرسىدە ئۇنتۇپ قالىدۇكى، ئالاقىسى يوق ئۇ نەرسىنىڭ، ئاللا ئۇنى يەتكۈزۈڭ دەپ بۇيرۇغان نەرسىنى يەتكۈزۈشكە. ئاللا يەتكۈزۈڭ دەپ بۇيرۇغان نەرسىنى يەتكۈزۈشكە ئالاقىسى يوق. بۇنداق ئىشلارنى ئۇنتۇپ قالىدۇ. بەزى ئېنىڭ ئۈچۈن، يەنى پەيغەمبەر ئۈچۈن رۇخسەت قىلىنغان بىر ئىجتىھاد بابى بار. مۇشۇ بابقا تەۋە بولغان ئىنسانىيەتنىڭ بەزى بىر ئىشلىرىنى ئېلىپ بېرىشلىكتە خاتامۇ كېتىپ قالىدۇ. ئۆزىڭىز ئىجتىھاد قىلىپ، مۇشۇنىڭدا بىر ئەقلىڭىزنى ئىشلىتىپ قىلسىڭىز بولىدۇ دەپ، بۇ دىنغا، ۋەھىيگە ئالاقىدار بولمىغان، ئەمما رۇخسەت بېرىلگەن ماندا ئىشلارغا تەۋە بەزى ئىشلاردا خاتامۇ كېتىپ قالىدۇ. لېكىن ئۇ خاتالىقى ئاگاھلاندۇرۇلىدۇ ۋەھىي يولى ئارقىلىق دەيدۇ. تاكى بولاپ قالمىغاي خاتالىق، ئۇ توغرا بولاپ قالماسلىق ئۈچۈن. چۈنكى پەيغەمبەرگە ئىقتىدا قىلىش، ئەگىشىش ۋە پەيغەمبەرنىڭ ھەر بىر نەرسىنى ئېلىش بۇ دىن ۋە سۈننەت بولغانلىقى ئۈچۈن شۇ ۋەجىدىن خاتامۇ توغرىلانماي قالسا، ئۇ توغرا بولاپ قېلىش ئېھتىماللىقى بولغانلىقى ئۈچۈن بۇ خاتالىقمۇ ئاگاھلاندۇرۇلىدۇ. ۋە بەزى ئۇنىڭغا زالىملارنىڭ قوللىرىمۇ يېتىپ قالىدۇ. يەنى زالىملارمۇ ئۇرىدۇ، سوقىدۇ ۋە ئۇنىڭغا بېسىم يېتىدۇ ۋە ئازابلاش، بەزى ئۇلاردىن جىھادقا بۇيرۇلمىغانلىرى ئۆلتۈرۈلىدۇ. مانا مۇشۇنداق ۋەقەلەر ئۇنىڭغا بولاپ قالىدۇ. ئەمدى ئىلگىرىكى پەيغەمبەرلەر، ئۇ پەيغەمبەرلەردىن شۇ، بەزەنلىرى بار، ئۇنى ئاللا تائالا بىزگە ۋەقەلىكىنى ھېكايە قىلىپ بەردى. ئۇلارنى ئىسمى بىلەن سۆزلىدى ئاللا تائالا. ئۇلاردىن بەزەنلىرى باركى، ئۇنى بىزگە دەپ بەرمىدى. مانا ئاللا تائالا دەيدۇ، ورسلا قد قصصناهم عليك. بىر مۇنچە پەيغەمبەرلەرنى ئەۋەتتۇق، بىز ئۇ پەيغەمبەرلەرنىڭ ئىش ئىزلىرىنى، تارىخلىرىنى سىزگە مۇنىڭدىن بۇرۇن نېمە قىلدۇق؟ دەپ بەردۇق. ۋە پەيغەمبەرلەرنى ئەۋەتتۇقكى، ئۇ پەيغەمبەرلەرنى سىزگە دەپ بەرمىدۇق. ئاللا مۇسا ئەلەيھىسسالامغا سۆزلىدى دەپ، ئاللا تائالا مانا بۇ يەردە دەپ بەرمىگەنلىرىمۇ بار دەپ مۇسا ئەلەيھىسسالامنى خاس قىلىۋالدى. مانا بىز ئۇلارنىڭ ھەممىسىگە تەپسىلىي ئىشىنىمىز، ئاللا تەپسىلىي بايان قىلىپ بەرگەندە ۋە يىغىنچاقلاپ ئىشىنىمىز، ئاللا تائالا يىغىۋاتقاندا، يىغىنچاقلاۋاتقاندا. ئەمما ئاللا تائالا بىزگە ئۇلارنى دەپ بەرگەنلەر، ئۇلار ئاللانىڭ سۆزىدە تىلغا ئېلىنغان. وتلك حجتنا آتيناها إبراهيم. ئاۋۇ تەۋھىدنىڭ، ئاۋۇ مانا بىزنىڭ ھۆججىتىمىز ئۇ، دەلىلىمىز ئۇ. بىز ئۇنى ئىبراھىمغا ئۆز قەۋمىگە ئۈستىدىن بەردۇق. مانا بىز خالىغان كىشىلەرنى دەرىجىلەرگە كۆتۈرىمىز، ئىلىم بىلەن، ھۆججەت بىلەن، كۆتۈرىمىز. جەزمەن سىزنىڭ رەببىڭىز ھېكمەتلىك ئىش قىلغۇچى، بىلگۈچى دەپ ئاللا تائالا مانا ئىبراھىم ئەلەيھىسسالامنى قەۋمى ئۈستىدىن ھۆججەتلەر بىلەن نېمە قىلغانلىقىنى بايان قىلدى. ۋە بىز ئۇنىڭغا ئىسھاقنى بەردۇق. كىمگە؟ ئىبراھىم ئەلەيھىسسالامغا ئىسھاقنى بەردۇق، ياقۇپنى بەردۇق، ھەر بىرىنى توغرا يولغا باشلىدۇق. نۇھنى مۇنىڭدىن بۇرۇن توغرا يولغا باشلىدۇق. ۋە ئۇنىڭ ئەۋلادلىرىدىن، نۇھنىڭ ئەۋلادلىرىدىن داۋۇتنى، سۇلايماننى، ئەييۇبنى، يۈسۈپنى، مۇسا، ھارۇننى ۋە پەيغەمبەرلەرنى ئەلەيھىمۇسسالام بىز توغرا يولغا باشلىدۇق. ئەنە شۇنىڭدەك يەنە ياخشى ئىش قىلغۇچىلارنى مۇكاپاتلايمىز. زەكەرىيا، يەھيا، ئىسا، ئىلياسنى توغرا يولغا باشلىدۇق. ھەممىسى سالىھلىدىن. ئىسمائىل، يەسە، يۇنۇس، لۇتنى توغرا يولغا باشلىدۇق. ھەممىسىنى بىز دۇنيا خەلقىگە پەزىلەتلىك قىلدۇق، دەپ مانا ئاللا تائالا يۇقىرىدا نۇرغۇن پەيغەمبەرلەرنىڭ ئىسمىنى بىزگە سۆزلەپ بەردى. يەنە بۇ يەردە ئاللا تائالا ئادەم ئەلەيھىسسالامنى، نۇھ ئەلەيھىسسالامنى، ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ ئالىنى، ئىمراننىڭ ئالىنى دۇنيا خەلقىگە، يەنى ئۆز زامانىسىدىكى خەلققە، ئۆز زامانىسىدىكى ئىنسانلارغا تاللىدى، دېدى. ئاللا ئادقا، ئۇلارنىڭ قېرىندىشى ھۇدنى، ئىسمائىل، ئىدرىس، زەلكىپلى، ھەممىسى سەبرى قىلغۇچى چىدامچانلاردىن، دېدى. ۋە ئىلا سەمۇدە ئەخاھۇم، سەمۇدقا ئۇلارنىڭ قېرىندىشى سالىھنى ئەۋەتتۇق، دېدى. ئاللا، ما كانە مۇھەممەدۇن ئەبا ئەھەد، مۇھەممەد ئەلەيھىسسالام سىلەرنىڭ ئەرلىرىڭلاردىن بىرەرسىنىڭكى دادىسى ئەمەس، لېكىن ئاللانىڭ پەيغەمبىرى ۋە پەيغەمبەرلەرنىڭ ئاخىرىسى، دېدى. مانا شۇ پەيغەمبەرلەر، ئۇلارنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۈممەتلىرىگە ئەۋەتتى. ئۇزۇن زامانلارنىڭ ھەممىسىدىكى، يەنى بۇرۇنقى زامانلارنىڭ ھەممىسىدىكى ئۆتكەن ئۈممەتلەرگە ئاللا ئەۋەتتى. ھېچبىر ئۈممەت ئۇلارنى ئاللاھقا چاقىرىدىغان، ھەققە يېتەكلەيدىغان پەيغەمبەرسىز قالمىدى. ئاللا دەيدۇ، تەللاھى، ئۆزەم بىلەن قەسەم قىلىمەنكى، چوقۇم بىز سىزنىڭ ئالدىڭىزدىكى ھەر بىر مىللەتكە پەيغەمبەر ئەۋەتتۇق، دېدى. ۋە ئىن مىن ئۇممەتىن ئىللا خالا فىھا نەزىر. ھېچقانداق بىر ئۈممەت يوقكى، ئۈممەت ئۆتمىدىكى، ئۈممەت ياشىمىدىكى، بىراق ئۇ ئۈممەتتە ئاگاھلاندۇرغۇچى ئۆتتى، دېدى. ۋە لىكۇللى قەۋمىن ھاد، دېدى. مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. پەيغەمبەرلەر ئۆزلىرىنىڭ ئۈممەتلىرىگە، خەلقلىرىگە خاس ئەۋەتىلەتتى، ئايرىم ئەۋەتىلەتتى. ئاللا دېگەندەك، ۋە لىكۇللى قەۋمىن ھاد. ھەر بىر قەۋم ئۈچۈن، مىللەت ئۈچۈن بىر يېتەكلىگۈچى بار دەپ. پەيغەمبەر مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم پۈتۈن ئىنسانلارغا، پۈتۈن دۇنيادىكى ئىنسانلارغا تا قىيامەت كۈنىگىچىلىك ئەۋەتىلدى. ئاللا دېدى، بىز سىزنى پەقەت رەھمەت قىلىپ ئەۋەتتۇق پۈتۈن دۇنياغا. يەنە ئاللا دېدى، پۇرقاننى ئۆزىنىڭ بەندىسىگە چۈشۈرگۈزگەن ئۇلۇغ ئاللا، ئاللا ئۇلۇغ بولدى. بولغىلى ئۇ بەندە پۈتۈن دۇنياغا ئاگاھلاندۇرغۇچى دېدى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ پاكىتلىرى، پەيغەمبەرلەرنىڭ پاكىتلىرى ۋە ئۇلارنىڭ مۆجىزىلىرى شۇ پاكىتنى كۆرگەن كىشىلەرگە ئاشكارا. ياكى ئۇ پاكىتنى كۆرگەنلەردىن ئارقىمۇ ئارقا ئاڭلىغانلىقى ئاشكارا. ئاللا تائالا مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ پاكىتىنى ۋە ئۇنىڭ پەيغەمبەرلىكىنى راستىغا چىقىرىدىغان مۆجىزىسىنى مەزمۇت، قىيامەت كۈنگىچىلىك يېڭىلىنىپ تۇرىدىغان قىلدى. ئۇنىڭ ئارقىلىق ئادەملەرگە ھۆججەت تۇرغۇزغىلى. مۇھەممەد ئەلەيھىسسالام ئۇ پەيغەمبەرلەرنىڭ ئاخىرقىسى، ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر يوق. شۇنىڭ ئۈچۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دىننى ساقلىدى. ئاللا مۇھەممەد ئەلەيھىسسالامنى ئەۋەتكەن دىننى ساقلىدى ۋە ئۇنىڭ پاكىت مۆجىزىلىرىنى، پەيغەمبەرلىكىنى راستىغا چىقىرىدىغان بولدى، ساقلىدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. مانا مۇھەممەد ئەلەيھىسسالام پۈتۈن پەيغەمبەرلەرنىڭ ئاخىرىسى. دېمەك، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەيغەمبەرلىرىنىڭ نېمە ئۈچۈن ئەۋەتىلگەنلىكىنى ئالتە خىل ھېكمەت بىلەن يورۇتۇلغان بولسا ۋە ئۇلارنىڭ سۈپەتلىرىنى ھەم ئازراق يورۇتتۇق. مانا ئەمدى ئىلگىرىكى پەيغەمبەرلەردىن ئىسىملىرىنى ئاللا تائالا تىلغا ئالغىنىنى تىلغا ئېلىپ، تىلغا ئالمىغىنىنى تىلغا ئالماي ئىشىنىش، بۇ ئىماننىڭ رۇكنى ۋە ئىماننىڭ ئاساسىي پىرىنسىپلىرى. كىمدە-كىم بۇ ئىماننىڭ رۇكنىلىرىگە ۋە ئىماننىڭ ئاساسىي پىرىنسىپلىرىغا تانسا، ئىنكار قىلسا، ئۇ كىشى شەك-شۈبھىسىز كاپىر. ئۇلۇغ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىلمىمىزنى زىيادە قىلسۇن، تەقۋالىقىمىزنى زىيادە قىلسۇن. ئاللا شۇ ئىلىملىرىمىزنى مەنپەئەتلىك قىلسۇن. ئۇلۇغ ئاللا شۇ ئىلمىمىز بىلەن ئىسلام ئۈممىتىگە ۋە مۇسۇلمانلارغا تا ھاياتىمىزدىن ئايرىلغان قەدەر خىزمەت قىلغىلى نېسىپ قىلسۇن. ئاللا شۇ دەرسىمىزنى ئىسلام ئۈممىتىگە مەنپەئەتلىك ھالەتتە قىلىپ بەرسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.